तुहाडे विचों किसी बंदे दी हिम्मत है 71 लाशां चावे? ये हुसैन दी हिम्मत है। तुहाडे विचों किसी दी हिम्मत है 18 साल दे पुत्र दी लाश कल्ली चावे? हुसैन दी हिम्मत है। यार तुहाडे विचों किसी बंदे दी हिम्मत है कि 6 माह दे बच्चे दे गल चो तीर खिंचे फिर कबर बनावे? किसी दी है हिम्मत तो उठ के खलोवे, नहीं तो मन्ने। ये हुसैन दी हिम्मत है। जले 71 कुस गए कुरान दी कसम है। हुसैन मूंढे ते चादर रखी है नाने रसूल दी, सर ते दस्तार बधी है दादे हमजे पाक दी, हाथ विच तलवार चाहिए है बाबे अली दी। हुसैन घोड़े ते चढ़दा गया है कुरान पढ़दा गया। अल्लाह कबूल करे जी। हुण मैं तुहानू कुछ नहीं आखना जी, तुसा सोना पे सुन लो, टेक के सुनो आराम नाल। बेटा बैठ जाएं आप, बैठ जाएं, बैठ जाएं, बैठ जाएं मेरे बच्चों, बैठ जाओ, बैठ जाओ बेटा। अमामे वाला बेटा आप भी तशरीफ रखो, बैठ जाओ, बैठ जाओ। हंसो नहीं मेरा चांदी, हंसने का टाइम तो नहीं है ना, हंसने ने बाहर चले जाओ, यहाँ सुनो सिर्फ। ये कौन है? मैं पढ़दा जी, मेरी मजाल है। अल्लाह तुहानू सलामत रखे, तुहाडे आंसू अल्लाह कबूल करे जी। असा रोवीए तुसी क्यों रोंदे हो? असा मौलवी नहीं रोंदे हुसैन दे जिक्र च, बस सानू खवाई जाओ। ये कौन है? घोड़े ते चढ़दा गया है कुरान पढ़दा गया है। बार खुआले ओ हुसैन 14 दफा लगाम छिकिए, घोड़ा चल, घोड़ा नहीं चलिया। हुसैन घोड़े दी रस्सी घोड़े दी गर्दन ते रख के आदन थक गया है, पियासाए मैं पैदल लगावे सा। मौलाना तेरी जवानी होवे इवें जो बेटा मैं दरवे खयाती होवी रका बिचो हुसैन पैर कढ़न लगे। घोड़ा इंज बोले आए जिवें हजरत उमर दे सामने उठ बोले आ, इवें बोले आए जिवें सफीना दे सामने जंगल दा शेर बोले आ। आदे हुसैन मैं थका कोई नहीं। हुसैन आदे चलदा क्यों नहीं भी? आदे टुरा किवें? तुसा टुरन दा हुक्म देंदे हो। खैमे दे विच तुहाडी 4.25 साल दी बेटी खड़ी है जड़ी मैनू आदी है रुक जा मैं बाबे दा मुंह चुमना। अल्लाह जड़े परदेसी बैठे हो बच्चियां नु सलाम कर लिया करो। पुत्र जायदाद दे वारिस बनने, बेटी मैयत दी वारिस होंदी है। अल्लाह गवाए पुत्र रुस जावे साल साल नहीं बोलदा, बेटी नाल एक दिन नाराज हो दा नाश्ता बनया होया न खा। तू घरों निकल वैसे बेटी सारा दिन घर बह के रोसी अक्सी मेरा बाबा भूखा गया है। शाम नु आसे तेरे कदमां विच ढाए पोसी अक्सी वे बाबा धीरी नाल गुस्सा नहीं करीदा। अल्लाह गवाए मौलाना धीरी दे पर्दे होवनी। हुसैन दा मुर्तजा ज़ादा है सरकार, तुहाडी 4.25 साल दी बेटी है। तुसा 14 दफा आखिया है चल, मैं किवें चला? तेरी बेटी आदी है रुक जा मैं बाबे दा मुंह चुमना है। ओ तेरे हंजू दी कसम है मेरी दुआई ने, ओ मैं इतना लंबा सफर करके मुसाफिर हो के दुआ पे आ देना। जड़े बतूल दे पुत्र दे गम में रोंदे बैठे हो जिवें ए तुहानू वेख रहे, काश हुसैन भी तुहानू वेखे, ओ तुहानू अली वेखे, तुहानू मेरा सोना नबी वेखे। ओ मैं कुर्बान होवा
حسین گھوڑے تو اتریا ہے خیمے وچ گیا ہے بیٹی ہاتھ ودھایا ہے متھا چمیا ہے آدھیے بابا اے تیرے نانے دا بوسا ہے رخسار چمے نہ دیے بابا اے دادی زہرا دا بوسا ہے پھر اے بابا سا چمیا ہے آدھیے بابا اے دادے علی دا بوسا ہے جدڑ اے پاسا چمیا ہے حسین آدھا ہے بیٹی جلدی کر آدھیے میرا نمازی بابا لب چموا حسین لب چمن حسین دا لب چمیا ہے آدھیے بابا اے چاچے حسن دا بوسا ہے اے جملہ میں نو روا دیندہ ہے آدھیے بابا ایک دفعہ گردن چموا او جدن گردن چمی ہے آدھیے میرا قرآن دا کاری بابا اے میرا بوسائی حسین آدھن بیٹی ہون ونیا آدھیے بابا جلدی نہ کر ایک دفعہ سینہ چموا حسین دی بیٹی سینہ چمیا ہے حسین آدھن سکینہ ایک دا بوسا ہے آدھیے وے بابا جڑی مدینے رہ گئی آئی اس سغرا دا بوسا ہے جڑی تینو آدھی آئی اکبر دی شادی ہوئے ہاں اکبر دولہا بڑیا اکبر دی دلہن آوے ہاں جڑے رو دے بیٹھے ہو جا کے ماما دے پیر چوم لوائے اے میرا کمال نہیں توڑی ماں دے مقدس دودھ دا کمال ہے اور بی بی آدھی ہے بابا اے میرا بوسا نہیں اے اس بیٹی دا بوسا ہے جڑی اکبر نو آدھی ہے تم جب کبھی سر پہ صحرا سجانا اکبر میں بھی بہن ہوں مجھے بھول نہ جانا اکبر اگر مصروف ہو تو نہ لینے آنا میں خود چلی آؤں گی تاریخ بتانا اکبر اگر تیری شادی سے پہلے میں مر جاؤں تو یہ ہے اللہ کی مرضی تم اپنی بارات کو میری قبر پہ لانا اللہ تواڈے آنسو قبول کرے اللہ انہاں آنسوان دے صدقے انہاں دی محنت قبول کرے او تیرے قطر آلے پتر جیوین میرا بھیرا حسین گھوڑے تے بیٹھا ہے کربلا پہنچائے ہزارہ مارن والے ایک قرآن پڑھن والا اللہ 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 حسین قرآن پڑھدا ودائے کتھوں تلوار لگ دیئے حسین آدھائے اللہ میں راضی ہاں ایک دفعہ آکھو حسین کیا آدھائے ول بولو کیا آدھائے اللہ میں راضیاں کتھائیں تیر لگائے دیوبند حضرات دے مولانا ہیں جنہ دا نا ابو الکلام آزاد ہے انہ دی کتاب ہے شہید اعظم گوگل تے بھی مل جائے گی پڑھ کے بیکھ لو او آدھائے حسین نو 313 نیزے لگے کئی بندے ہی میں سن رہے ہو تو انہوں محسوس ہی نہیں ہویا وہ کرکٹ میچ دی ہار تے رو پوندے ہو میں جنت دا سردار بولے ہے وہ تو انہوں کچھ بھی نہیں ہویا میں تو اڈے رنگ بیکھ رہے ہو یار 313 تیر لگے نونو جڑا 3 دن دا پیاسا انہوں نیزہ لگائے جڑا زہرا دا لالا نبی دا نواسا اللہ گوائے ایتا 313 دائے عبد الرحمن جامی اور میاں او آدائے 1899 زخم تیر دے لگن لیکن حسین آدائے اللہ جی میں تو راضی میں اویں راضی ادو اذان ہوئی ہے
ادو ماں دی آواز آئی ہے حسین 8 سال دا ماں پردہ کر گئی ہے آج 58 سال دا ہو گیا ہے 50 سال بعد آواز آئی ہے حسین آدھائے میری ماں تو آ گئی ہے فرمایا آئی نہیں میں تیرے نانے رسول نال بیٹھی اماں حکم فرمایا بابے وانگو تلوار چاہیے اذان ہوندی پئی ماں وانگو نماز پڑھ جا آج کسی کو نماز پڑھن دا ٹائم ہی نہیں نماز دی تبلیغ کریے آدن مولویاں نو شہادت نہیں آندی تبلیغ تے جوڑ جاندن لو خدا دا واسطہ من مقصد حسین سمجھ نمازی حسین او دے سامنے اذان ہوئی ہے آدھے اماں میں توڑا حکم بنے نا میں قیام کرساں میں نو ویکھی اسامہ ہون میں تیری ٹیم نو چیک کرساں کتنا سون رہے ہیں قیام کرساں میں نو ویکھی اماں میں رکوع کراں میں نو ویکھی اماں جڑے ویلے میں سجدہ کراں تینو نانے دا واسطہ ہے میرے آلے پاسے نہ دیکھی اوے میرا پترا میرا نمازی بچڑا میرا قرآن دا کاری بچڑا میرا مسافر بچڑا او میرا پیاسا پترا میں تینو کیوں نہ ویکھاں اماں میں سجدہ کرنا ہے انہاں میری گردن تے خنجر چلاونا ہے اور میری ماں تو کی میں ویک سکسے میں دھوپ تے چلا تو نہ ویک سکتی ہے اماں میرے وال نہ ویکھی حسین دی ماں دی ہے میرا بچڑا جی میں تیری مرضی ماں اویں کرے سی او میرا لالا حسین زین تو زمین تے آیا قیام کیتا ہے کوئی نیڑے نہیں آیا رکوع کیتا ہے کوئی نیڑے نہیں آیا جڑے ویلے پہلا سجدہ کیتا ہے شمر کمینہ آدھا ہے 28,000 فوجی کھلوتے ہو جڑا ایدہ تن سر تو جدا کرسی میں انعام دی ویساں بھائی جان 10 بدبخت پانی پی کے تلوارہ لہران دے میرے مرشد دے نیڑے آئین تلوار چلاون پائن ہاتھ کامب گئن تلواراں ڈھائے پائن شمیرہ دائے کیوں نیوے مرین دے آدھن کیویں ماریے مارن پونے آئے گئے بچو آواز آن دیئے نہ مارو اے دی بیٹی وے دی کھڑی اللہ توڑے حیاتیاں کرے اللہ توڑے بچیاں دے مقدر جنگیں کرے کدائی پسا زخمی بیٹیاں دے سامنے نہ ہو وہ آدھائی کیویں مارن پونے آئے غیبی چو آواز آن دیئے جا 3 بھینی خیمے وچ ویکھ رہی آئے بھینی دے سامنے بھرازی بھا نہیں کریں دے اور شمر کمینہ دے ہٹو میں آندہ پیا اے آیا ہے انہیں تلوار زمین تے رکھیے خنجر چاہ کے حسین دی گردن تے پہلا بار چلایا دوسرا چلایا 14 ضربہ حسین دے گردن پاک تے اسامہ لگیاں 15ویں ضرب تے حسین زمین کربلا نو آدھائے اے زمین آدھیے جی آنکھیں تو پانی دے وہ فرمایا میری ماں کوثر دا پانی لائے کے آئی کھڑی ہے زمین آدھے حکم کر تینو مدینے پہنچاوا فرمایا نانا آیا ہویا ہے حکم کر کیا دائیں فرمایا زمین ذرا جھکی تھی میری بھیڑ میں نو ذبح ہوندہ نہ ویکھے اور میری بیٹی میں رو ذبح ہوندہ نہ ویکھے زمین
छिक्की थई है। बीबी सकीना फुप्पी दे मूठे ते मुंह रख के भैरी आजादी है, बुआ अब्बा नहीं नजरदा। बीबी ज़ैनब जमीन दी मट्टी नु चुक के आदी अगर ओदी जोड़ी गई है मेरी भी ता जोड़ी गई है। ओ बतूल दा लाल है मैं बतूल दी धिया, उच्ची हो मैं मेराज वीर दा वेखां। ओ जड़े वेले जमीन उच्ची होई है ते सामने हुसैन शहीद होंदा नजर आया है। ओ बीबी उस वेले मदीने तो मुंह करके आदी वाह मुहम्मदा, वाह मुहम्मदा मकतूल अल हुसैना मदबूहन हुसैना। हुसैन तेरा शहीद होंदा पिया है, हुसैन ज़िबा होंदा पिया है ते मैं पर्देदार हां। बीबी खेमे विच खलोती रह गई है ते हुसैन जैसा फिरा शहीद हो गया। अल्लाह आप दे आंसुआं दे सदके तुहाडी मेरी नौकरी कबूल करे। आप राजी हैं मेरा चांद, राजी हैं जी, आप राजी हैं जी। अल्लाह इस मस्जिद नू आबाद फरमावे।